Hmm. Yes. Hmm. فنها ألف سكون تا Yes. تا تما سكون تو Yes. تا كتويا سكون تي Yes. تا توتي Yes. Next. تا فنها فنها ألف سكون سا سا تما واو سكون سو Yes. سا كتويا سكون سي سا سوسي Yes. سين فنها ألف سكون تا This one. ها فنها ألف سكون ها Yes. Ha. تما واو سكون هو ها كتويا سكون هي ها هو هي Hmm. خا فنها ألف سكون خا خا تما واو سكون خو خا كتويا سكون خي Hmm. خاخوخي Yes. Very good. Yes. This one. زال زال فنها Yes. ألف تكون زا Hmm. زال ضمة واو تكون زو Hmm. زال كتوى Yes. Dal kasra. Dal kasra ya sukun. كتوى سكون Hmm. زي Yes. زا زوزي Hmm. سي Yes.